کافی ٹائم بعد مقصود جھلا اس ٹائم پنڈال وچ پہنچ چکے ہن اور انہاں دی کشتی the time ہو چکا ہے۔ اس توں پہلے اساں بڑی مشکل انہاں کول ٹائم کیتا ہے کہ ساکوں تھوڑا جیہا ٹائم ݙیو کہ ساݙے چینل دے مطابق اپݨے کشتی دا بارے تھوڑا جیہا عوام کوں رائے ݙتی ونڄے۔ السلام علیکم جھلا صاحب۔ وعلیکم السلام۔ اچھا جھلا صاحب، اے ݙسو، اے تہاݙی مقامی کشتی ہے اور اے کیڑھے پہلوان نال کشتی ہے؟ کیا اس طرح پہلوان تہاݙی پہلی کشتی ہو چکی ہے یا نہیں ہوئی؟ جی، اے حیدر علی پہلوان نال کشتی ہے، جام پور دا ہے۔ پہلے اس نال میں نے ݙو کشتیاں تھئین۔ پہلی کشتی اس میکوں اݙائی ہے، ݙوجھی میں اس کوں اݙائی ہے، ہݨ تریجھی کشتی ہے، انشاءاللہ اللہ تعالیٰ میکوں عزت ݙیوے۔ اچھا، اے ݙساؤ کہ بھئی تہاݙی کیا تساں ݙساوݨا چاہندے عوام کوں، بھئی اس کشتی دے مطابق بھئی عوام کوں پتہ لڳݨا چاہیدا ہے بھئی کشتی کتنے عرصے تک ہوݨی چاہیدی ہے، کیا پہلوانی ہوݨی چاہیدی ہے یا نہیں ہوݨی چاہیدی علاقے دے وچ؟ علاقے اچ پہلوانی کرݨی چاہیدی ہے، ٻہوں اچھی گیم ہے، بندہ منشیات توں بچ ویندے، گناہ زنا توں بچ ویندے، ٻہوں اچھی گیم ہے۔ میں سارے نوجواناں کوں دعوت ݙیساں کہ او اس پاسے آون، بندہ اپݨی جان دی حفاظت کریندے، اے شاید ٻہوں اچھی گیم ہے۔ اچھا جھلا صاحب، اے ݙسو تو کتنا عرصہ ہو ڳیا پہلوانی کریندے؟ میں 2011 دے وچ شروع کیتی ہے پہلوانی، تے تقریباً میکوں 12، 14 سال تھی ڳئے ہن پہلوانی کریندے ہوئے۔ اچھا، تہاکوں اے ݙسو، تساں کیڑھے کیڑھے مشہور پہلواناں کوں کشتی ڈھا چکے وے؟ بھکر چ، بھکر توں ہٹ کے کیڑھے کیڑھے علاقے میں کشتی ڈھائی ہے؟ تھوڑا جیہا ݙسیسو اپݨے بارے۔ میں کافی جگہ تے کشتی لڑاں، ڈیرہ غازی خان لڑاں، ڈیرہ اسماعیل خان لڑاں، اس توں بعد بہاولپور لڑاں۔ بہاولپور سٹیڈیم میں میدو قصائی کوں کشتی ڈھائی ہے، وݙا مالو پہلوان لاہور دا ہے، اس کوں کشتی ڈھائی ہے میں ملتان۔ باقی وی کافی اچھے پہلواناں کوں ڈھائی، عدنان پہلوان ٹائراں والے کوں کشتی ڈھائی ہے ڈیرہ اسماعیل خان۔ اچھا، اے ݙساؤ بھئی، ہݨ عوام کوں اے پتہ ݙساؤ بھئی، تہاݙے کول کھاڑا تہاݙے تے موجود ہے، تہاݙے استاد صاحب تہاݙے کول رہنمائی موجود ہے، کیا نوجوان نسل اگر تہاݙے کول پہلوانی کرݨا چاہوے، کیا تساں انہاں کوں پہلوانی سکھیسو؟ جی، میں استاد عارف دا شاگرد ہاں، ساݙا جمنیزیم دے وچ کھاڑا ہے، سرکاری طور تے ساݙا کھاڑا ہے، تے میں ساراں کوں دعوت ݙیساں، ضرور آؤ۔ میں انشاءاللہ، استاد میکوں وی کشتی سکھیندا پیا، تے میں انشاءاللہ تہاکوں وی سکھیساں ضرور۔ ٹھیک ہے جی، اوکے، اللہ حافظ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ یار، تہاݙی مقصود جھلے نال کشتی ہے اڄ۔ جی ہاں، انشاءاللہ۔ اچھا سر، اے ݙسو، اس کشتی دے بارے سارے بھکر دے لوکاں دا کافی تاثرات اے ہوندن کہ لوک اتھاں کشتی لڑدن، لیکن رل کے لڑدن یا ڈھے ویندن۔ مطلب کہ اے ݙسو بھئی اگر بھکر دا پہلوان ڈھے ونڄے تاں لوک آہدن اے کشتی ڈھے ڳئے ہن، اگر بھکر دا پہلوان ٻاہر دے پہلوان کوں ڈھا ݙیون تاں آہدن جی اے کشتی رل کے لڑن۔ ایندے بارے تہاݙا کیا کمنٹس ہن؟ ایں نہیں ہوندا، اے ہر جا تے اکثر ایویں ہوندے۔ ہاں، اکثر جیڑھے شہر تساں ویسو اکثر ایویں ہے کشتی اکثر۔ اے مخالف بندے ایویں ڳالھیں کریندے رہ ویندن، ایندا کوئی مسئلہ کائنی۔ اللہ معافی ݙیوے کہ اساں رزق حلال کوں حرام نہیں کرݨے۔ اساں ݙو نمبر کشتی نہیں لڑدے کہیں۔ کوئی پہلوان وی ہک ڄاݨ ٻجھ تے رزق حلال کوں حرام نہیں کرݨا۔ اچھا سر، اے ݙسیسو کہ ساݙے بھکر دی، تساں ماشاءاللہ کافی سفر کر کے آئے وے، ساݙے بھکر دے عوام کوں کیا پیغام ݙیسو کہ اس طرح نکو نیگیٹو سرگرمیاں زیادہ ہو ڳئیاں ہن، مثبت سرگرمیاں چ عوام، نوجوان نسل کونی، اوندے پر تھوڑا جیہا پیغام ݙیسو۔ اساں جیڑھے سپورٹس مین ہیں، جیڑھے کہ پہلوان ہیں، کشتی والے جیڑھے، ساݙا سارے دا پیغام ہے منشیات دے خلاف جنگ ہے ساݙی۔ ساݙی ہر وقت جنگ ہے، ہنے خلاف جنگ ہے۔ آوݨ والی نسل جیڑھی سپورٹس چ آوے، کشتی چ آوے، کبڈی چ آوے، جو مقصد صحت مند ہووے، تندرستی ہووے، ساݙا ہر وقت صرف ایہو ہی ساݙا ایہو ہوندے، جنگ کونی ساݙا ایہو میدان دے، ساݙا ایہو مقصد ہے، ٻیا کوئی مقصد نہیں ساݙا۔ بڑی خوشی ہوئی ہے سر، بڑی خوشی ہوئی سر تہاݙی ڳلاں سݨ کے۔ باقی اے اینڈ تے پیغام ݙے ونڄو بھئی اتھاں کشتی جیڑھی ہوندی ہے او کیا رل کے ہوندی ہے یا حق حلال دی کشتی ہوندی ہے؟ نہیں، نہیں، اے نہیں آکھ سڳدے، اساں آپ حق حلال دی کشتی لڑدے ہیں۔ ٹھیک ہے سر، السلام علیکم۔ اللہ حافظ۔